وٺو آ، وڏو مينهن وٺو آ، پاڻي آ، پاڻي گڍيون پيا. دوستو هي ڦٽي مون هي ڏسو ٿا توهان ڦٽي مون پاڻي ڪڍن. السلام عليڪم دوستو اوهان جا عطا محمد سنڌي توهان ڏسي رهيا آهيو يوٽيوب چينل سنڌي عطا محمد اميد ڪيان ٿو توهان دوست خيريت سان هوندا وي دوستو رات اسان وٽ بارش حد ڪري ڇڏي حد ڪري ڇڏي رات تمام گهڻي بارش هئي. هي ڏسو ته توهان مان پنهنجي هتي ڳوٺ جي دڪان تي موجود آهيان جيڪا ڇپري ٺهيل آهي اها به ڏسو ان ۾ به ڪيتري گپ ٿي وئي انڌاري آهي نظر نٿي اچي هن ۾ به گپ ٿي وئي آهي ۽ هي ڏسو ٿا توهان ته اها به رات يعني ٽمي پئي آهي. ان مون به بارش جو پاڻي هيٺ آيو آهي. هاڻي جيڪو هن دڪان تي جيڪو بيٺل آهي ڇوڪرو ان سان ڏسون ٿا ته ڳالهه ٻولهه ڪيون ڏسون ٿا هو ڳالهه ٻولهه ڪري ٿو جيڪڏهن ڳالهه ٻولهه ڪرڻ چاهي ٿو ته ان کان پڇا ڪيون ٿا. بارش جي حوالي سان. هي ڳالهه ٻولهه ڪرڻ نه ٿو چاهي ته نه الائي ڇو شڪي ٿئي ٿو الائي ڇا اٿس. رات اسان وٽ تمام گهڻي بارش هئي جي ڪري پاڻي به تمام گهڻو بيٺو آهي. اسان جي ڀر جيڪو آ ڳوٺ جي ڀر ۾ ۽ اسان جي خاص ڪري منهنجي گهر جي ڀڪ ۾ ئي کڏو آهي اهو به ڀرجي ويو آهي ۽ منهنجي گهر جي ٻن سائيڊن کان کڏو آهي اهي ٻئي جيڪي آهن نه کڏا ڀرجي ويا ني تمام گهڻي بارش وٺي آهي رات فصلن جو به تمام گهڻو نقصان ٿيو هوندو ظاهري ڳالهه آهي مان هن ٽائيم تائين ويو نه آهيان وڌيڪ اوڏانهن به وڃان ٿو اوڏانهن پهچي ڪري توهان دوستن کي ڏيکاريان ٿو ته ڇا صورت حال آهي ڇاڪاڻ ته مان رستي ۾ اڄ ڪيمرو آن نٿو ڪري سگهان بارش جي موسم هئي نه رات سڄي رات بارش وٺي آهي ٿي سگهي ٿي ڪاٿي گپ هجي ڪاٿي ڇا هجي ڪاٿي ترڪيڻ وغيره هجي وڌيڪ مان اڳنا هلي توهان سان ڳالهه ٻولهه ڪيان ٿو. دوستو هي ڏسو پاڻي هي به اسان جو اهو رستو ئي آهي رستي سان اچ وڃ هوندي آهي مون کي هاڻي پاڻي ۾ ئي هلڻو پوي ٿو هي ڏسو ٿا ته ٻي ڪا اهڙي جڳهه به نه مينهن جو پاڻي هتي رستي تي بيهجي ويو آهي چؤ طرف جو ئي پاڻي هن رستي تي ئي يقينن آيو هوندو ڇاڪاڻ ته اتي مٿاڙو مٿانهون رستو آهي، هتي وري جهڪو آهي، جنهن ڪري جيڪو به پاڻي آيو هوندو اهو هتي بيهجي ويو هوندو. هي ڏسو ٿا توهان بارش ۾ ڪيتري ڏکيائي آهي. هاڻي ڏسو هتو هي ڇا آهي، هي ڪجهه مٿاڙي جڳهه آهي، هي مٿاڙو رستو آهي. جي ڪري هتي پاڻي ڪونهي. وري اڳنا مان توهان کي ڏيکاريان ٿو ته اتي به تمام گهڻو پاڻي بيٺو آهي. اتي به اچڻ وڃڻ چائنا مال ٿئي ٿو ۽ برسات کان پوء وري ڪوڪوڙ جيڪي ني هي ڏسو ٿا توهان موسم کي انجواء ڪرڻ لاء رستن تي نڪري آيا آهن. هي ڏسو توهان دوست هي ڏسو ها توهان مون کي لڳي ٿو ته انهن مان هڪ ٻه اسان جا به آهن. هي اسان جي ڪونهي پر اسان جا به آهن. هي ڏسو هتي ڪيترو پاڻي بيٺو ۽ هن بارش سبب هي هن روڊ به پٽجي پيو ويو آهي. ڪجهه ڪوشش ڪري توهان کي اهو ڏيکاريان. پر هاڻ دوستو هلون ٿا وڌيڪ الله بهتر ڪندو. هي ڏسو ڪيترو پاڻي بيهجي ويو آهي. سج جو عڪس به هن پاڻي مان نڪري ڪري ڪيمري ۾ اچي. هي ڏسو توهان ڪيترو پاڻي. دوستو مسلسل برسات جي ڪري هي ڏسو اسان جي ڳوٺ جو ٻاهريون منظر آهي. هي اسان جو رستو آهي. اسان ويندا آهيون. رات سڄي رات بارش وٺي آهي. ڏسو هينئر رستي تي ۽ هي اسان جو گهر ڏسو ٿا غريباڻو گهر ان ۾ به پاڻي آهي. هي ڏسو ٿا توهان هتي هلڻ جي لاء صرف ٿورڙو بند ٻڌو ويو آهي. هي ڏسو توهان ڏسو. پاڻي هوڏانهن وارو هن کڏي ۾ وڃي ٿو ۽ هوڏانهن وارو هن کڏي ۾. ته تمام گهڻي بارش شروع ٿي اسان وٽ. دعا ڪيو ته ٿو رب رحم ڪري. اڃا به صبح تائين بارش شروع ٿي آهي، ايتري تمام گهڻي بارش، حد کان وڌيڪ. هي ڏسو ڪيترو پاڻي آهي، هي ڏسو توهان. ڇا پيو ڪرين هتي؟ سائين مينهن وٺو آ، وڏو مينهن وٺو آ، پاڻي آ، پاڻي گڍيون پيا. اچا دوستو، هي ڦٽي مون، هي ڏسو ٿا توهان، ڦٽي مون پاڻي ڪڍن پيا يا گاهه جو پاڻي ڪڍو پيا؟ نه نه، ڦٽي جو پاڻي پيا ڪڍون. هي ڏسو ٿا دوستو، ايتري بارش وٺي آ جو هي ڏسو توهان، اسان جو بجلي وارو ٿنڀو به ڪري پيو آهي ۽ بارش سان گڏ هوا به هئي، ان جي ڪري فصل جي لاء به هينئر تمام گهڻو نقصان آهي. هاڻي بس ٻيو ڇا ٿو چئي سگهجي. هي ڏسو ٿا توهان، پاڻي پيو ڪڍي. هي ڏسو ٿا توهان، هاري ويچارا پاڻي پيا ڪڍن، ڇاڪاڻ ته اسان غريبن ۽ هارين ماڻهن جو صرف گذارو ئي انهي فصل تي هوندو آهي. جيڪڏهن اهو به نه ٿئي خدا نخواسته، پوء اسان هاري ماڻهو، غريب ماڻهو ڪاڏي وينداسين؟ دوستو، دعا ڪجو ته اڃا اڳنا به رب خير ڪري. هاڻي بارش جو ساڻ اسان غريبن مسڪينن ۾ ناهي. اميد ڪيان ٿو ته منهنجي اڄ جي ويڊيو توهان دوستن کي پسند آئي هوندي. جيڪڏهن توهان دوستن کي پسند آئي آهي ته پوء لائڪ ڪجو، ڪمينٽ ڪجو ۽ منهنجي چينل کي سبسڪرائب ڪجو. وڏي مهرباني. دوستو، هي ڏسو ڦٽي ۾ ڪيترو پاڻي بيٺو آهي. هي ڏسو ٿا توهان، ايتري بارش وٺي آهي جو ٻڌائي نٿو سگهجي. هي ڏسو ڪيترو پاڻي بيٺو آهي، تر بارش جو پاڻي. هي ڏسو، هي دوست پاڻي به ڪڍن پيا. هي ڏسو توهان، فصل ۾ ڪيترو پاڻي بيهجي ويو آهي. وڏي افسوس جهڙي ڳالهه آهي. الله رحم ڪندو، الله ڀلائي ڪندو، الله اڳنا به رحم ڪري. توهان دوستن کي به گذارش آهي، توهان دوست به دعا ڪجو ته رب تعاليٰ اڳنا بارش کان، جيڪي نقصانڪار بارشون آهن، رب انهن کان بچائي ۽ اهو ئي ڪريم رب آهي، ڀلائي ڪندو. هي ڏسو ٿا توهان، فصل ۾ پاڻي بيهجي ويو آهي. ڪجهه ڏينهن پهريان هنن دوستن به هن ڦٽي کي پاڻي ڏنو هيو، وري بارش جو اٿي آئي. دوستو، بارش جو پاڻي اٿو. ڏسو، کيري تي ڦٽي آهي، هن ۾ ڪيترو پاڻي بيٺو آهي، توهان اندازو لڳائي سگهو ٿا. فصل وارن کي سڄي رات ننڊ نه آئي هوندي، ڇاڪاڻ ته هتون جا مسڪين ماڻهو، منهنجا مسڪين ماروئڙا، ان جا ايترا خرچ، وري فصلن ۾ ايترا پاڻي. بهتر هي گل جو فصل آهي. هي ڏسو ٿا نه توهان دوستو، هي گل آهي، هن ۾ پاڻي ويندو. وري اهو گل هي ڏسو ٿا توهان، اڄ ڪمڙيو بيٺو آهي، ۾ پاڻي ويو آهي، هوا ايندي، وري سج نڪرندو، خدا نخواسته هي سڪي به سگهي ٿو. ان جي ڪري اهي گل پڪا ٿيندا، وري هي ڏسو ته گوگڙا ٿيندا. اهڙا گوگڙا ٿيندا ته وري ان مان ڪپاهه نڪرندي. سو دوستو، توهان دوستن کي به گذارش آهي، جيڪي به دوست ڏسو ٿا ته دعا ڪجو. ڏسو، هتان جي ماڻهن جو جيڪو به گذارو آهي، صرف ۽ صرف هن ئي فصل تي ئي گذارو آهي. سو دوستو، الله ڀلائي ڪندو. توهان دوستن کي دعا جي اپيل آهي، دعا ڪجو ته هاڻي سڄي سنڌ تي ۽ سڄي پاڪستان تي رب رحم فرمائي، نقصانڪار بارشن کان به بچائي.